avant qu'on a fait la ligne classique, après on a une formation en France avec les collaborateurs de la SNCF. Ou depuis 2016, on a les essais dans la LGV, qui a la vitesse, qui a la sécurité plus, qui a le confort. كيف ما شفتو نتوما راه جي شوف التران كان لو كونفور الوقت دار بريسك 50 مينوت من كينيترا الا حسبتي من كينيترا حتى في لا لين ال جي في كنهضر على لين ال جي في ماشي لا لين كلاسيك كاينه 50 مينوت من كازا وطنجة يكون 12 اور 10 2 اور 20